كما يتغنيو تختتلتي مدب حيل حسابات نلوم دما حيزلكم زمتاخو ناي جيمس آلن كافتا أزمان تينغز تبل مزحفو زوتو تورغومة قال خفاليو نافت مدب كبلكم سب كم زحاسبوي أزمان تينغز جيمس آلن حساباتن بهرن أب حقنيا تعزبتي ود سب أب حساب لبو كم زحاسبوي زخون نمولو كنا تهلاو ترى زيكونس انكول لاي نمولو حلواتون كنا تهيوتون يتغالل قال بقالو ود سب اتزحاسبو زبله مسفصوم دمراتنا حساباتو نهلو كنا تبهريو يفطرو كم تتخلي بزيناي زرع هلاوه زيتهلو كومو دما نفس وكف تكبارات ود سب منجو كاب تحبو زرعتاتنا حسابات كوينو بزيناتو هلاوه دما اي محلون ازي كونت نتدق سبات بهندبتاوي كونتوم يكون بداي مداي زي كونه تكبارات نزفصمو نتمس قلبو من اندا تردوم زغبرو نغرات مالتي غبري انباباني حساباتي باهتا سقيات دما فرتاتو يم ود سب مقورن مريرن فرتاتو زحفس كبعلاوي كنكني حساباتنا نعنا سريحنا بحسابات نغونو إنا نصرحنا هانتون ود سب يأمرو اكي حسابات تلو كأنزا نابهي وطو يمتس لك كمت عربيا قد مفرس مالتي حاد سب جن بنتسهنان بغنعنا ننتحسيبو دستان عوتن لك خمت لالو تيسعبو ود سب بحقتها تفطرو يزعبي ناب سب سرحو وارتفيشال تفطرو يكونن كمتي أبرو ياون نجراون عالم تنك نصعبين نزلو عمش غورات جزعته يأمرو دما فتصومن زي زنبعنا يتنك نصعبين كونت علو مسجونن أملاخو بهاري نيعد الجداء يكونن انتايدا تفطرو أو وتسيت ناي زيك وارد عارن كونو التحساسبان انقول لاي وتسيت ناي ننوح جزي أملاخو عينت التحساسباتات مزوتارني بنصارو دما አራዊታውን ተጸላ ባህርን ድማ በተመሳሳለ መስረሕ ውጽኢት ናይ ተኸታታሊ ተኾስኩሶ ናይ ዝምቡዕን ተንበርካኺ አተሐሳስባታትኒ ወዲ ሰብ ስራሕ ወይ መዕነው ነብሲ ኣብ መኽዘናት ሓሳባቱ ብዝርከቡ መሳርሒ ገይሩ ንነብሱ መዕነው ነገራት ይሰናንዕ በንጻር እውን መዕረፍ ደስቱን ጥንካሪውን ሰላሙን ንኽኾኑ ነቲ መሳርሒ ነብሱ ንኽጥቀመሉ ይኽእል بتقنع مرجان تخكلنيا أتجبرون حسابات ود سبنا ملوكوتاوي برخخ عرقل بنصارو عمت أون زي كونعنا أتجبرو ويعتاقما نيأمرو دما ناب أراويتاوي كونت كورد خل أمونغو زوم كلتج أفات كلهم كسالاتنا يبهرلو ود سب دما هندسيون قويتونيو كاب كلهم طبقات حقتها تابز الزمن نمنفس ود سب تعدلون توهبو النجارات كابزن زرارو زلنا رأستي فرياماون رئيسة تأمراتاون زفلفل النجر أي ترعين سب قويت حساباتون صراب بحرياتون هندسي أما أزانغونتون كبابيون صحفتوني ود سب كم فطور بعال حيلي بلحن فقرن قويت حساباتن كموخانو متن مفتحي نقلو كونتاتو أوشتو اللو إذا مفتح ننبسو نبزدلي عين السب نخون نخلواتن نخبو كلن يحقزو سب وترو تقويتاي ولا عبز دخمن تقد فلو اوانن ولا يكون جن عب اوان دخمتون دقاتون سنفتون بهام قويتا بمخوان بزنبع محدرة نوشت اوي ابايتي عنو نخونتاتو عبز مميلو نحقتات كاني تهلاوي عبزنا ديلو جيزي لبونا نامونا نغطو يغنعمو نزلو طباب بلحي نزلو حيل تتقيمو نحساباتو نفريام كونت ناي مفتاري غانيو ازد ما تونا او قويتاي سبد ما نزل زخونو بدا حساسن ترخبون بحقتاتن حساباتا وشتوي ازد ترخبو دما بتتقبرو نفسا قمقمان تمكرون يسنة كامتي ورقن علمازاتن بصعق من داي زركبو ود سبد ما نفسو كف حقتات مسكونته لاوت اميروم زلو كرخبلو زخل انكو منقدي صعق اناديونا معموق منفس مقباري شعو دما يفتاري بحرياتو قراص هيوتون هاناصي صحفتون زخون كخون كم زخل بزي جيجا بجبت اندما خمسكر يخل بفلاي بتخورتنا حساباتو تتقوطاصيرومن
ክርእዮምን ክቕይሮምን ተኽኢሉ ንሳዕቤናቶም ተተኸታቲልዎምን ማለት ጽልውኦም ኣብኡ ናብ ካልኦትን ኣብ ኩነቱ ኣብ መዓልታዊ ተመክሮን ወላ ኣብ ተራ ኣገደስነት ዘይብሎም ውዕሉን ማለት እዩ እዚ ገዛእ መርመራዊ ፍልጠት ሙናን ማለት ድማ ሓይሊ ጥበብን ርድኢትን ይፈጥር በዛ ኣንፈት ጥራሕ እዩ ትሕጊ ፍጹም ዝኸውን ትዘናዲ ይረክብ ትዝኹሕኹሕ ድማ ይኽፈተሉ ብዓቕሊ ብምልምማድ ዘይቋርጽ ጻዕርን እዩ ወዲ ሰብ ነቲ ናይ ኣፍ ደገ መቕደስ ናይ ፍልጠት ከኣቱ ዝኽእል ናይ ሓሳባት ሳዕቤን ኣብ ሓደ ኩነት የእምሮ ወዲ ሰብ ከም ጀርዲን ክምሰል ይከኣል ብጥበብ ዝለምዕ ወይ ድማ ጫካ ክልወጥ ነፃ ተሰድእ ግን ይኮስኮስ ወይ ይረሳዕ ውፅኢቱ ኣብ መጻኢ ምውፅኡ ኣይተርፍኒ ጥቕሚ ኣልቦ ኣዝርእቲ እንድሕር ተዘሪኦም እንተለዉ ግን ከምኦም ጥቕሚ ኣልቦ ፍረ ከብቁሉ እዮም ፈቆዱ ክወድቅዮም ንሶም ብጊዶም ድማ ዑደቶም ይቕጽል እሞ መሰልቶም የፍርዩ ከምቲ በዓል ግራቱ ካብ ምብቋል ሕማቕ ኣዝርእቲ ፀሃያይ ንኽሕልዋን ንምብቋል ዕምበባታቱን ፍረታታቱን ድማ ንኽርኢ በግባብ ምኾስኳስ ዝጠልብ ከምኡ ድማ ሰብ ንየእምርኡ ግራቱ እዩ ስለዚ ፀሃያይ ናይ ሕማቓት ኣሉታውያን ዘይፅሩያት ሓሳባት ይደሊ ነዚ ብምግባር ድማ ንምብቋል ዓንበብቲ ቁኑዓትን ኣወንታዊ ሓሳባትን ናብ ፍጹምነት ገጾም ዘማእዝኑ ከጠጥዕ ይኽእል ነዚ መንገዲ ብምስዓብ ወዲ ሰብ እንተስ ሕጂ እንተስ ድሒሩ እቲ እንኮ ጎይታ ኾስኳስን ኣጠጣዕን መንፈሱ ምዃኑ ክፈልጥ እዩ ነዚ ነገር ኣብ ዝገብረሉ ድማ ኣብ ውሽጡ ሓደ ነገር ክገሃድን ብልክዕነትን ክርዳእ ይኽእል ንሱ ድማ ሕጋጋታት ሓሳባት ሓይሊ ሓሳባትን ናይ የእምሮኣዊ ነገራትን ኣብ ውሽጡ ኩነት ብኸመይ ንባህርያቱ ኩነቱን ጽሑፍቱን ከም ዘማእዝኑ ማለት እዩ ሓሳብን ባህርን ሓደ እዮም ተኾነኮ ባህሪ ጥራሕ እዩ ዝገሃድን ኣብ ከባቢና ኩነትና ክንረኽቦ ንኽእል ስለዚ ድማ ደጋዊ ኩነት ሰብ ምስ ውሽጣዊ ኩነቱ ብውህደት ክንረኽቦ ንኽእል እዚ ማለት ግን ኩሉ ሰዓ ኩነተ ህላወ ናይ ሓደ ሰብ መግለፂ ውሽጣዊ ባህሪ እዩ ማለት ኣይኮነን ግን ህልው ኩነቱ ፍጹም ወይ ኣዝዩ ወሳኒ ጥቡቕ ርክብ ምስ ሓሳባዊ ነገራቱ ኣለዎ ማለት እዩ ስለዚ ድማ ንህልው ምዕባልዩ ዘይከይድ ኣስተዋጽኦ ኣለዎም ዘይከሓድ ኣስተዋጽኦ ኣለዎም ነፍሲ ወከፍ ሰብ ኣብዚ ዘለዎ ደረጃ ዘሎ ብሕጊ ህላወ እዩ ማለት ባህርያቱ ዝፈጠሩ ሓሳባቱ ኣብ ዝብፅሖም ኣለዉ ኣብ ስርዓተ ህይወት ናይ ወዲ ሰብ ዕድል ዝበሃል ነገር የለን ግን ኩሉ ውፅኢት ናይ ጌጋ ኣልቦ ሕጊ እዮም እዚ ሓቅነቱ ከም ገሊኦም ደቂ ሰባት ምስቲ ሕጊ ውህደት ዝስምዖምን ገሊኦም ድማ ፍጹም ህላወ ዘይስምዖምን እዩ ወዲ ሰብ ማዕባልን ፍልቀታውን ፍጡር ከም ምዃኑ መጠን ዘለዎ ኩነት ኣብ ክመሃረሉን ክቕየረሉን ኣብ ዝኽእል ኩነት ህላዊ ዝርከብ መንፈሳዊ ትምህርቲ ኣብ ዝቐስመሉ ጊዜ ድማ ዝነበረሉ ኩነት ሓዲጉ ናብ ሓድሽ ኩነት ይሰግር ሰብ ናይ ደጋዊ ኩነት ውፅኢት ምዃኑ ክሳዕ ዝኣመነ በቲ ኩነታት እንዳተሳቀየ ነበር ግን ፈጣሪ ሓይሊ ኣብ ውሽጡ ከም ዘለዎ ተፈሊጡን የእምሩ ድማ ሕቡእ ምሩፅ ሓመድ ምዃኑ ኣሚኑ ብምሩፅ ኣወንታዊ ሓሳባት ኣዝርእቲ እንተዘሪእዎ ትዝበቁል ጽቡቕ ኩነት ይፍጠር ሽዑ ተሓቀኛን ቁኑዕን ጎይታ ነብሱ ምዃኑ ይፈልጥ ነብሰ ግትኣትን ነብሰ ንጽህናን ንንውሕ ዝበለ ጊዜ ዝተለማመደ ሰብ ህልው ኩነትና ዝዓቢ ካብ ሓሳባትና ምዃኑ ይርዳእ ብተወሳኺ ተቐይሮ ሓሳባዊ ኩነቱ ፍጹም ዝኾነ ለውጢ ኣብ መዓልታዊ ኩነቱን ከም ዝፈጥር ክርዳእ ይኽእል ሰብ ድማ ብትኹረት ናብ ባህርያቱ ዝፈጥሩ ጸገማት ክፍውስ እንድሕር ተበጊሱን መሰረታዊ ምትዕርያትን ምቅያርን እንተይሩ ናብ መንገዲ ዓወቱ ክቐንዕ እዩ መንፈስ ወዲ ሰብ ነቲ ብምስጢር ዘዕቅቦ እዩ ዝስህቦ እንተስ ነቲ ዝፈርሖ እንተስ ነቲ ዘፍቅሮ በዚ ድማ ንብራኸ ተመስጡ ይበጽሖ ናብ ማዕሙቕ ዘይእዱብ ድሌታቱ ይወርድ ኩነታቱ ድማ ንመንፈሱ ነቲ ናተይ ዝብሎን ዘቕልበሉን መንገዲ እዩ ነፍሱ ወከፍ ናይ ሓሳብ ዘርኢ ኣብ የእምሮ ተዘርአት ወይ ንኽትዓልብ ተፈቕደላ ወይ ሱር ክትሰድድ ዕድል ተዋህባ ይሕፀር ይንዋሕ ናተይ ትብሎ ፍርያት ተፈርን ተጠጥዕን እዚ ፍርያት ድማ ርእሱ ዝኸኣለ ኩነትን ዕድላትን ይፈጥር ጽቡቓት ሓሳባት ጽቡቓት ፍረ የፍርዩ ሕማቓት ሓሳባት ድማ ሕማቓት ፍረ የፍርዩ ኩነታዊ ባህሪ ደጋዊ ዓለም ንናይ ሓሳባት ውሽጣዊ ዓለም ናይ ምምእዛን ባህሪ ኣለዎ ደስ ዝብል ይኹን ደስ ዘየብል ደጋዊ ኩነት ኣብ ምፍጣር ንናይ ሓደ ሰብ ጽቡቕ ነገራት ወሰንቲ ረቑሓት እዮም ደቂ ሰባት ብውሽጣዊ ድሌታቶምን ባህጎምን ሓሳባቶምን ካብ
عبلولو انت دا أفكيرهم فرن ملأتنا يفقادهم أبدقاوي كونتي ووتومي زران سب ناب معقوة بدغاتات يقول ناب اسر بيت بقزاعة صحفتو وي كونتات تتسألي كونا زمت انتاي دا بمسارتاوي كنيت أتحساسوي حدا سب ولا كوان نقاحة حلنو زبرغ يكون هندبت وي كاب چنقت تلعيلو ايكون انقبن زفتم انتاي دا امش قرات لبو ننوي حزن حسمي عيدي متنفس مسرخ بقن دمر اكو حيلين صبارق كونتات نسب سب اي قبروانيم انتاي دا نرأسو مسقزا رأسو زفارتو هذا سب بزي اكوينت ناب اكوي تقبار حبيرو مزدركبو سكيات كومو بزي مقرات مزكايد ناي صبو نغر ادليت وصاي ناب ناي صبوقنت برخ موصاي قالن سلز دم سب كم غويتان حلقاني حساباتو متن فطارن امازانن دراسي كوننتن كبابي ان مخانو كفلط يغبا ولا اب اوان مولاد نفسي ناب ناتي تبلو تمص امدرو غعزوا نتوم ناتا نصبراق زغونو نصحنان مبكالن دخمتن طنكارن اتገልጽሎም ትኽእል ኩነታት ናብ ገዛርሳት ስሕብ ሰብ ዝደለይዎ ኣይኮኑን ዝስሕቡ እንታይ ዳ ትዝክርዎዳ ዊንታታቶምን ፍትወታቶምን ዕቅድታቶምን ኣብ ነፍስ ወከፍ ስጉምቲ ምስተዓንቆፍዮም ግን ንውሽጣዊ ሓሳባቶም ድሌታቶም ባዕላቶም እዮም እንተስ በረሳሕ ወይ ብጽሪ ሓሳባት ዝምግቦ እቲ መወዳእታና ዘማእዝን ቅድስና ኣብ ውሽጥና ይዝርከብ ንሱ ባዕላትና ኢና ሰብ ባዕሉ ዝሙቋሕ حسابات تكبار مقيدة صحفتهم يحيروا بنصارو دما ملأخت ناصنتن حرنتن سبز منيو زصليو ايكونن زركب انتاي دا فرص امودا صلوتن تمنيتون زملسلون زحقسون انتس حساباتون تكبارون مزوهاديو بዛ حق زنترينايو انتاي مالتيو قالسي مسكونتات كندرداينا እዚ ማለት ሰብ በቀጻሊ አንጻር ሳዕቤን አም እህዳም ይዝርከብ ንልቡ ድማ መሰረታዊ ተጠንቂ ንዝኾነ ሐሳባት አም መጋብ ይርከብ ተጠንቅ ድማ ውናዊ ክፉ ወይ ዘይውናዊ ድኽመት ክኸውን ይኽእል ዝኾነ ይኹን ግን ነቲ ጻዕሪ ናይት ወናኒው ኣዝዩ ዘዛሕትሎ ሓገዝ ከም ዝደሊ ድማ ይገብሮ ሰባት ኩነታቶም ንምዕራይ ኩሉ ሰዓት ምስተጨናንቆም ግን ነብሶም ንምዕራይ ድልዋት አይኮኑን ስለዚህ ድማ ሕዩራት ናይ ኩነታቶም ይኾኑ ጄምስ አለን ዝኸበልኩም ተኸታተልቲ መደብ ኃይለ ሐሳባት ንሎሚ ሒዘልኩም ዝመጻኹ መደብ ካብ ጽሑፋት ጄምስ አለን ወይ ካፍታ መጽሐፍ ሰብ ከም ዝሐሰቦ ትብል as a man things ትብል መጽሐፉ ይመስል ኣብ ዝቅጽል ብኻል መደብ ይራኸበና ሰላም ቅነ